زمان جان موبائل تنے سنوس انا کنا چنگو ویڈیوز کی شارٹو شارٹ ویڈیوز کا جوڑ کے ز ڈرائنگ کرنے اٹھ لینڈ اسکیپ پر کیستو داغ کرتے ہیں ٹرائی پورٹ مائی پورٹم خننگ جی چنگو شارٹ ویڈیوز بس ای بفر کنے خاص کیپچر کپنے بس بس داغ کول کیپچر مندا Pull tripod, tripod na position. Dare image tak khani kanun si? Anna lang copy kanin ulit. Wow.